وبه نستعين على أمور الدنيا والدين. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وارزقنا عملا صالحا وتقبل منا برحمتك يا أرحم الراحمين. أما بعد، فأحبابنا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الله تبارك وتعالى ربشابشي شكريا. الحمد لله، الله تبارك وتعالى يا رازيا إذا غيان مز شر النماز جماعة الساعة هذا قريب الله توفيق ديديا بشي برونيامت. الحمد لله ثم الحمد لله. حمش الله تبارك وتعالى رشكر يا غري الله تبارك وتعالى رشكر يا غري الله تبارك وتعالى نعمت بڑائی دے او بين العرض دي شر النماز جماعة الساعة فريف الجديان مز الله تبارك وتعالى شكر يا غجي دولي الله تبارك وتعالى يا فزر النواز فريب الله توفيق ديبو هر وقت مز الله تبارك وتعالى يا جماعة الساعة دي قريب الله توفيق ديبو زديار نمازر فرونر بعد الله تبارك وتعالى شكر يا قجي دولي صي قرياري الله تبارك وتعالى شكر يا بشياقي بشبرا الله تبارك وتعالى إني زنم تويدي الله تبارك وتعالى شكور. طبعا هدوم بين دي عبد شكر هو وهذا خطأ كبير. زودي عرر مربي ولا عبد شكر هي دولين خلاص مربي بين أبو زير، ولكن شباب متعلمين زين نجي فناف الجيتار يا عبد الشكور هدولين بشي غلط كيلا الله نم الشكور نو وإنما الله تبارك وتعالى نم الشكور. الله تبارك وتعالى حضرت نوح عليه السلام وتعريف غير شكريا ولا بنداتك الديان الله بولياري. الله تبارك وتعالى حضرت سليمان عليه السلام وتعريف غير حضرت داود عليه السلام وتعريف غير كي الله شكريا قلت دي شكريا ولا بنداتك الدهت الله الله يهد هند الله اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. بندا ولر بطرين شكريا قرد بندا بشهم. وفعلا الله تبارك وتعالى النعمة مزيد شكريا قرد بندار دون الله تبارك وتعالى، ولكن هدوم من شكريا قرد بارمك الله تبارك وتعالى يا رب الله رسول يقول سنيب الله شكري الله تبارك وتعالى رسول قريب قريب الله يارا توفيق دوك أزيارة درس سورة أنعام مزيد بوت حلقات الله وزيد خدور مزيد فوسيقي الله تبارك وتعالى يامر قرد رسول صلى الله عليه وسلم ورخاص قريري أمتي زدون نجي عصب يقولون الور عام زي خطا نجي نبر ور خاص هي خطا نبر أمة الور عام. الله يخدهم الله اتبع ما أوحي إليك من ربك يا محمد صلى الله عليه وسلم. زي سنيك تور نازل يا الله تبارك وتعالى طرفته هش سيان مطابق تو عمل غريزه زيان دوار الله يامر غرير تو يان مانيارزو يان غريارزو يار وركنا لوري نزاي غزديان خطا نبيره خدولين أنا ور حالة خند لويبو هذا الله أحيانا نوبينول خدوم منشر بوز لوري زاغوي كنغوري لوري زاغوي خدوم منشير أحيانا غلط بوزياريت غلط فايدة والدلتسا. مثلا الله تبارك وتعالى قرآن شريف ماذا خدهم الله ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل
فجعلهم كعصف مأكول السورة إبار بشابش فايدة ولا سي لكن أرى الخطال يري بنا كان فايدة ذكر قري كان فايدة هنن بلي هوليت الفهم الخاطئ غلط بزون والاستغلال الخاطئ غلط بزون الزريعة بها فايدة والمنشط تولي تصان كان هذا بلازري منشط فايدة تولون بها فايدة تولون غلط بوزي بعدي تولي فايدة غلط تولد مانوشي بهنا زينكي آگے غلط بوجي سورة إبالو يرى غلط بوزال يرى غلط فايدة يرى علاقة هده الله تبارك وتعالى مكة ولاري باسايلو يدي أبرها باشتو كي الله هل مكة ولا بلد كل ده الله هل مكة ولا قمد كل ده الله هل مكة ولا ديندار ده كل ده الله هل مكة ولا زبين اور مانوش بگونو تونارا بالا ده الله كي الله بول الله باسايلو يدي الله تبارك وتعالى أبرها باشي ريد دينك فوج ليري بيت الله بايت واير الله مكة ولا رزيتي باسايلو كي الله ديان هم الله اكان هم ده اكان مسألة ده ياد بيت الله سي الله تبارك وتعالى القرى الله القرى الله حفاظت قجي حماية قجي دولنبار المسألة ده حبصار رسول صلى الله عليه وسلم ارفو داشي بصار تولي مكة ولا يشي سيانو بوزي هترا كي بوجه آرا بالا آرا فصان آرا شندر آرا باریک دكنا غلط زد نهي بوزي فلاي غلط فايدة يتولي هنان فورا جزيرة عرب وروري مكة ولا يهود عرب حكومة توارا ورا صلاح ريبو توارا تكشول دي زاف ريبو آرا برو آرا درو آرا ماني زاف ريبو جزيرة عرب مزدون قبيلة ولا سي بقولون مكة ولا ري تكشول دي زار مكة ولا يهجر الضبوط الله يرى بيت الله ورتولي دير هذا هو الاستغلال الخاطئ أركان فايدة لهنان خلوق منشر الله يكن نعمت ديلي نعمتيان حفاظت غرافري نعمتيان بالا ما استعمال غران مسلمان نقصان الله نو فايدة هندو دليل هوري انار الله يا ابراها هود مانوشي باريت يمن اور ور بادشاہ بناي نعمت نكي نعمت نو هيته نعمتيان لو ياره توك دي انسان خدمت غريبو توك دي فاريلر خدمت غريبو توك دي اسد منشر ور خدمت غريبو آير كي غرا شروع نعمتيان لو خود بيت الله بنگوم تمہارے جو اللہ کا نعمت دیے دولی منشور خدمت گری تو سایو یا اللہ الٹا نقصانی گتے نو سایو فائدہ یہ نمدا کہ اللہ زید اللہ یار رہو دین اتبع ما اوحي اليك من ربك تمہار حس اللہ تبارک و تعالی ز شیسن نازل گجے شیسیان لو یا نورے نو دی ارکان شیس لیر ٹھانا ٹھانی نو گجو بل والله زمان الهتا نو আগে zaman আলো দিয়ারে হদুম মানুষ আঙ্গারাজের এলাম হলো এলে ঠানাঠানি করে সই আঙ্গারাজত তো হদুন ফায়দা শি চলাই মশলান ডাক্তারি মজিতারা এখন তোর কিউ গিয়ে গিয়ে ন বলে হলিয়ান গলত হইব কম্পিউটারের মামালা মজিতারা তোর কিউ গিয়ে ন হলিয়ান গলত হইব বুম বানার সারুখ বানার এই ন মজিতারা তোর কিউ গিয়ে লেকিন দিনই ফন্না মজদা মানুষ এড়ে মক্কা এরি দিয়ারে মদিনা এরি দিয়ারে হে ভারত দেশে যাইরে ديني فناي كيفوري بدي الله يهود دي ترى شان مزيد يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا هيدر آخري فنا خدور هاي بارانه هذا غمان غران شبا غران هندلا لايك دي ترى اللجديان آرار عيريان لفول غري فلا الله يخد رسول صلى الله عليه وسلم اتبع ما أوحي إليك من ربك لا إله إلا هو وأعرض عن المشركين توار الله تبارك وتعالى إزيانا مرقرة يالله إزا الله حمد الله لا إله إلا هو تولي خانوا بيدل آيوتي بطو كفاية فازر
ayetibat tuken bishi sundurca şis fayda fazar. Hondan zenniki Allah yarak zagat hoddet fa'lam annahu yan zanilodu la ilaha illa huwa vestağfir li zembik. Hazrat İmam Bukhari rahmetullahi aleyh ta kitabımızda lekede babun el-ilmu qabla el-kavli vel-amel. Manşere zabane davud dibar age इंसान निजे बाजे इबादत करी पर आगे किसी का फरे इल्म शिका फरे الآن أو بين المشكلة المجتمع الآن معلش السؤال وزنها قريد دولين قشة نويو लेकिन वो सवाल इस पे गुरिद्दे बना जिन्नी की शबाब मुताल्लिमीन अक्कलासे आर बुतोरे शबाब जिन्नी की फन्ना फज्जते फुआइनो लासे तारा लाइफ वाइंसुएंदी তোমার তো ইয়াদ আছে না তোমার ফুয়ারে তুমি সুন্দর করে উজু বানাইয়ে রে তুমি শিখাইয়ে দিয়ান তোমার তো ইয়াদ আছে না তোমার ফুয়ারে শিখাইবার সত হয় না গালম মধ্যে দ খুলি করো বাদাত দো নাকি সাদা খা কেন কেন করির তাহলে الان عمل ما فيش علم يتكشكي نولا তোমার তো ইয়াদ আছে না উজুই বা কেন করে বানাতে তোমার ফুয়ারে শিখাইও নেন নাকি ফুয়ার মারে হয়ে দেন ইতারার উজু বানা শিখাগো ইতারা উজু বানা দেগো তুমি শিখাইও নেন ثانيا نماز كنغري فرده توار فواره تو شكايونين خداي نيزه نو شكاي فواره هنتو شكايو هذه مشكله كبيره في المجتمع ونرى الله غشا نوي ناراض نويو مشكله المجتمع خند الله دارك تغوري لتغوري سرجاتو ساده هند الله كان حبه حبه العمل من البدايات من الاساسات شروع لدي وغو فاتور دياره قربان ديان زانيارا على طول فاست لاغر هنيكي باني نفاري كان أساس جافر وجوجو حطوا جافري كذلك علم هو دين عند الله دين هو دين عند الله الله تبارك وتعالى يهديك زكاة ولكن كونوا ربانيين رباني مالك يزد لك حضرت عبد الله بن عباس تسوال غير زيد آرر منشأ هذا فلان عالم رباني هذا رباني مالك حضرت عبد الله بن عباس فرمده هو الذي يربي تربية عالمه وتربية خذوا من جه هذا فلان مانوش والله في العلم بشبه العالم ولكن لسانه ما شاء الله ما يبقي أحد زلديان زل قالديان قال خذي بار قال هندي لو كده كي غريم زدني كي بار حاسة زافرر دين شيء كي بالله قالين كسفني لام هل هذا ينبغي ثانيا خذوا مانوش عالم كنا غري دره هذا هو اللي غري هدوا يا نشا يا أخي تواتين كلا شيء توار غرام الله بر توار علم توار يتفق लेकिन जदि आतो जिब सर हम गरा फरद दो लेका गारे हमशी का फरद दो लेका मालूम जदुन काल दिबो दक दिने दिने की होय कुल्लाहा कम यौम हमशी कक व मा السلامه तो हमशी की बस मद मुअल्लिम और गरमीन शो यदननी तो दीनशी की बस मद मौलर गरम आलिम और गरमीन का नशर هي مشكله من الطرفين एक तरफ डांडून जैन मन हन खोई फैलार और एक तरफ कसू नशर هذا الله بينول صغار المسائل قبل كبارها आगे गुरा गुरागिन बाद दरमियानगिन बाद डोरगिन जैन ने क्या आरा गुराता दे यहन आरा गुराता दे ने केरो तुम्हारा वन गुरा हुआन इब्तिदाइया दे क्लासा दु क्लासा तीन क्लासा बेशी दिले एट्टिया दौर होने फुआई में मुतवस्सित वन्ना फते उड़ीले सादिसा खामसा मोती भर दुटिया दौर मुतवस्सित मज उड़ीले होते भर मसरूफ फास्टिया दौर ثانوية تقولي لو دفرار كيف شدار هي حبة حبة على درجات كذلك أو بينول شسيان فورا نفليو العلم قبل القول والعمل خدا خوي براقي آر العلم خند اللوجي خوي براني هون معلش أنا راجو شانويو فناوتي علم وجي كن فناوتي علم خنوكي كتاب كلية رفرد دهند الله مانوش آية عوامر هتا هجنا عالم هتا هدي فرنا فنجر هذا هدي فرنا فنجر تو إنغري كتاب كلية بيشي بروجي يا أخي مسألة كم تو أفرد دول بلاشي آره هنوك مجلس سوال كجى كتاب كلية ري دورا آره كان سوال كجى زنا مسألة كان يهون ياتنوري تلا مانوش شوارا هدي آره كوا شام دافور صدو كتاب كلية دوارا جواب ديوم لكن كتاب نو كلية كي كجى فلانا رد تلفون مجد داري كوبا مسألة يبقى الحمد لله هيبقى جواب لير وبر حسب مسادي يا إخواني أكزرت بيارامي دكتور حنادجي
হিদা তো সুক্কার বি আরাম নাই দক্তর বি আরাম নাই ডাক্তার যেই তারা হতেন দাবাই দি আর জন তো বি আরাম ইদা তো সুক্কারও আছে দক্ত আছে খিলিয়া ইদুয়ে চলে আই উতে হদ আওয়াজ মরে আল্লাহ হতেন দাবাই দিয়ে মুইন গম গিয়ম বই মদ দাবাইন তুই হ كان هو بينهم هل هذا يصلح؟ هذا جنون فولوجيو بنا العلم كذلك احيانا هذا منجه هذا ابا يبرد دل فاضه بديوس عار دل فاضه بديوس دمك خرابه دمك نه خرابي ولكن هو الواقع معلش انا راجل شان ويا كم مساله هي بشي بطر المساله حضرت عبد الله بن عباس رضي الله عنهما تعي واصفر وقه الشافوا بسر النتي بياجو جدي شعبانات لوتير ماش فولر ماش تميسر ماش المهم شعبانر ماشد بياجو شعبانر ماشد بياجو اللي بسر النتي روزمدين اتلياني توليت هود دي حضرت عبد الله بن عباس يا عبد الله بن عباس عارفني ده رسول صلى الله عليه وسلم روزمدي بور سمادي ده سنتي انا تو غريت منهر আর বড় আর রোজা সুমাদি ফারিম না হতে বিলকুল না ফারিবি আবাদা মামনু এক্স দিয়দল ফিডা হাবি ইতে বরি আর গো বুড়া মানুষ আয়রে হাদিস ইবা ফুনিয়া রাসূল নফস السؤال اراد الله ان يكون في نفس المجلس বুড়া মানুষ ভাই হদে ইয়া আব্দুল্লাহ ইবনে আব্বাস আইফুনি দে এন্দিল্লা কান সুন্নাত মানশত উড়ি জারগো হন্দান রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের রোজা রাখিয়ারে দিনত রমজানত রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বিবিরে সুমা দিয়ে দিয়ান আতো মনহর সুন্নতি আঙ্গুরি বলা ফারিমনে হদে ফারিবা وده تارسير يجي هالشوار خد يا عبد الله بن عباس هذا تناقض والله ما يصير بعدين هذا شايبتك الله سما دي هور دينا خشاتنا دي هورر اره بنغوري دور ور حلال غوري دور هذا والله من كيسك انت مر منزكفه دبا هذا الله بينول وقول له دل فاطمه دي لا وقول له ار دل فاطمه دي يا ناراض نويو هند الله هوني কি তোমার سوال বলি গুছাই নয় فعبد الله بن عباس সুন্দর করে বুঝা যেতে হন দিল্লা মানুষ ইবাই সুমাত দশমত দিলিও কেসু নহিত ولكن তুইয়া নজরি আরকানত ফসিবিগি খশাদে হেতাল্লাহ শাবানত বিয়া গজে হেতাল্লাহ হেতাল্লাহ শুরুলছি দরজাত আল্লাহ কুলি না ভারার মুগাফফাল কি আল্লাহ একখানা আরকানা দিব হেতাল্লাহ হেতাল্লাহ ইয়া ইখওয়ানি ইলম ইহান কিদা ফরা ইলম মানশত উড়ে যার গই ফুনাওতি ইলম হলো মানুষে মশালা মদেন আল গরিব জিদ্দান ওনারা আল্লাহ বেজার নয় আয় একখান জায়গা মধ্যে বস ফোঁসিদের হিতারা হজিয়া দিয়ে দে ডর একখান দিনার মশালাত উগ্র মানুষ কিতা ফজি বলি না হড়ে বুতরে একজন হদ আয় আর মনে তো ফুনি আর জন হদ আয় আর মনে তো ফুনি আর জন হদ আয় আশে হত ফুনি আর জন হদ আয় আর বাই তো ফুনি 5-6 জন আছে গাঁড়ের হিতারা মশাইল মশালা বেশি ডর মশালা মামুলি মশালা নয় মশালা ওই তো হনজ্ঞা মানুষে বড় শরৎ দিলে গত্তু নিয়ে নিলে এক সারা দুই সারা তুই সারা ফারাইল্লা সারা ইয়ানোর হুকুম খেয়ে নেব মাথা দিয়া মানে হন্য উগ্র মানুষে না হদা কিতা ফরিয়ার হই দিয়ান ফাহাল হাদা মানহাজ আরেকখান হয় আয় ওনারে গুসা নয় এবছর মাশাআল্লাহ মদিনার মধ্যে বড় দৌরা علمية مكثفة دورة العصيميبات আর কম খানাই বিল বিলাই সাহেব আরবে এঙ্গুরি আরেদ আর ফোন নাই বেগুলন তুর্কনি গিয়ে মাশাআল্লাহ কাসীর আরব গিয়ে কাসীর 100,000 মানুষ ولكن আর কমর ফোন হড়ে গিয়ে হনি পারি في يوم من الايام আর কমিন এলম হলে মরিজে চুদে হিন্দিলা কম তকিল হিন্দিলা ফোন তকিল আর ফোন দে জিন্দিলা গুরি এলম ওর হিমায়ত গজে হেফাজত গজে বলকে আর মুরব্বি হলে দেশম মাদের জিন্দিলা গুরি এলম আল্লাহ বলি জান দিয়ে কুরবানি দিয়ে হন মানুষে ন দে 10 জন মিলিয়ারে উগ্র কিতাব না ভাইতো আর মুরব্বি হলে তো কিতাব ফরিমেন হইতো হাল সো হইতো রাজি ওড় ফুয়াদি কিতাব লো যেতে ফরি বেল্লা হে ফুয়ান দর নসলে হে মানুষের নসলে আজিয়া কিতাব ফরাকে নেরি দে ফেলে কিতাব ফরা যে ঘর তুড়ি গিয়ে গই হে ঘরর খের বরকত লরে গিয়ে অবৈবে কিতাব ফরার হতা হইতে আয় তোমারে কুরআন ফরার হতা কেন বি আলা কুরআন তো বেয় নাই মুসিবত নই বনি আলা রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম হাদিসের মধ্যে ফরমান দেন যে ঘর মধ্যে নাকি কুরআন তেলাওয়াত ন ওয়াল বাইতুল্লাযী লা ইউকরাউ ফীহি আল কুরআন
হয়তো যে ঘরের মধ্যে কোরআন পড়া নজা কাল বাইতিল খারিব, বাইতুল খারিব মানি আর লফজের মধ্যে হয়তো খালি ঘর, কাল বাইতুল খারিব মানি খালি ঘর, খালি বিড়া। খালি বিড়ার মধ্যে কি আছে? জিন আছে নাকি নাই? খালি ঘর খালি বিড়া জিন আছে না? আকি জিন আছে, এটা হনিক নাই। যে ঘরের মধ্যে কোরআন তেলাওয়াত নর হে ঘরের মধ্যে কি আছে? জিন আছে। তো হদ দিয়ার বাদ আর ফুয়ারে জিনে ভাই আর ফুয়ারে আসরে ভাই খালি গা জিনর দোষ নে নাকি তোমারও দোষ আছে? হেতা লাও ভাই আইনল ও মুরব্বী আল্লাহর সাথে গরম মধ্যে কোরআন পরিবার গো টাইম রাখো, গরম মধ্যে তুমি কিতা পরিবার গো টাইম রাখো, ফোনসুয়ান ধরে কিতা ফরাইবার গো টাইম রাখো। বানা মদরসার গিন যে গরম মধ্যে নাকি মদরসার গিন এহতিমাম করার জাযাহুমুল্লাহু খাইরান। লেকিন ইয়ার বাদিও উগ্গা কিতাব লইয়ারে বাফে ফোনসুয়ান বেগুন জমা করিয়ারে كسوشيز دينشيز فوسات دولي كثر الله خيرهم. آيان خوتو سادي علم هودو شيسين بر علم ور زيت شو نفاري بر زيت شو نفاري علم فوري باشد الله دوار بورد الامتحان الغريبو بقولوا شو فاري او دفاري مولاي بجار او دفاري هون تشرار او دفاري توي غريب او دفاري توي هند الله والله صوبه يعني والله زادون دنيا مده بره بره قائدول بني بره بره ليدرول بني هين فولا شروط غريب تكي لكن علم ور دوري علم يدر حالات من الصفر بطلطو كامل ورث لي فلي او بين العلم هدين بشي برشيس. قفل الطيق يا يعقوب. দুনিয়ার মধ্যে টিয়া পয়সা যেত খরচ করে হেত কমি যাগই, ওয়ালাকিন আলম যেত খরচ করে হেত বেশিও। টিয়া পয়সা যাতো আছে হিতে টিয়া পয়সার সয় নগরত দলে হেফাজত নগরত দলে সুরে মারি লই যাবই। লেকিন আলম যাতো আছে হেতা তো আলম সয় করা ফুরিব নাকি আলমই তারা সয় করিব। শুফতুল ফারক। টিয়া পয়সা ওয়ালাইয়ে টিয়া পয়সার সয় করার কেলা মিল হাইজার গই, لكن صاحب العلم يحرسه علمه. بلکه سو قرآن شریف الله نبی ره انه هده آرتیا بشی دو دعایی به ماگیتو نه ها آر دنیا مال کس دولت دو دعایی به ماگیتو نه ها و اینما وجدوا نبی کیار خمی آر کنه هانا تورا رسول صلی الله علیه و سلم کیار خمی he نبی ره هده وقل رب زدني علما. يا محمد صلى الله عليه وسلم তুই আল্লাহর হদ ও আল্লাহ আর একখানা আলম আরো বেশি করি দ। নবীর যদি আলমর দোয়া মাগিতে হদ দইলে তোমার আর কেন হইব? اتبع ما أوحي إليك من ربك لا إله إلا هو. আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা রে সয়্যি গরি ইবাদত করা হরিব, হক গরি ইবাদত করা হরিব। আল্লাহর লে ইবাদত করি বাসত হন কিওরে ফুয়াতি আনি না পারিবা, হন শিরিক করি না পারিবা। হিন্দিল্লা করি ইবাদত করতে মানুষ বারে আর জনে তেশরা ইয়া আখি انت مطوع خشبن হ গাছ মুতাওয়ান হ মুতাওয়া খাশাব বলি হইতে কি আল্লাহ নকল বরাবর করি দেরি হদুম মানুষে নকল উল্টা মধ্যে ডন্ডার মুসিবত করি ফেলা। নকল বরাবর করিলে আরবি মজা আনিলে মুতাওয়া খাশাব যেন নাকি জনরা হইতে শুয়ানা মাছ আনবে আল্লাহ বাজারত যা হিতে যায় রে বাঙালি হতা নহ এই আর জবানের হতাইবা নহ মাছের দোয়ান মা যায় রে হাত দিসার তো মাছওয়ালাই হত দে কি লাগে দে ইতে বাঙালি মা জবাব ন দে তো মাছওয়ালাই মজবুরান হত দেন ايش تبغى هذا سمك طيب ايش هذا هذا انا ابغى سمك مات موجود ماس طيب ايش هذا هذه مراري هذا لا ابغى سمك مات من زمان بش دريور موجود كل شوي هنا عربي وطين نهولي كني هذا كسالوان ده هي هذا الدين حديد حي وتبشي بقى في الحديد حي خوري زياده حديد خوري تولي هو بينول نقل نوعي مشكلة. الله يهود عارر خلوق مانوش سوي يقولي الله رأي عبادت قريبو إدار في سالي مانوش فريبو. هذا الله جملة أخير وكذي صار وأعرض عن المشركين. ليش جاءت هذه الآية؟
هذه التكملة لأن هناك من خونه تشرب توارد خونه لاريبو خونه هشكرا غريبو خونه حناسون تو الله هجا قلت سايبو. طب يا رب ايش العلاج؟ عاره قال لي راي جواب دي تمنه خد نو عاره مال راي ما تمنه خد نو عاره تشرر راي تشرر تمنه نو كي الله هيدرايو تشرر تونيو تشرر تشراني نفوريبو هيدرايو قال لي غره تونيو قال لي غرور نفوريبو هيدرايو خزيا غره تونيو خزيا غرور نفوريبو علاج خده وأعرض عن المشركين اريد فلو زين هو بحقوي. طيب كان سؤالي او الله عرب وار خالص بنداول نوني عرب وار مسلمان بنداول نوني والله تو يا كافر هدون كي الله رايكو زي كافر ولا عرب تشرار سؤالي بقى ينه سؤالي بقى جاي دولي شوف الآية اللي بعدها وهذا هو الربط بين الآيات. قرآن شريف والآيات تفسير قرآن ربما يكون سهل لكن الربط بين الآيات مش برهم. هذا لا داري كود الله آياتي بعده ولو شاء الله ما أشركوا. الله يساتو ولي دارره গম মানুষ বানাই ফেলতো মুসলমান বানাই ফেলতো শিরিক নগর দেন দিলা বানাই ফেলতো আল্লাহ ইসাদি তারা আবিও শিরিক ন করতো ইয়ান কেন হদ্দ হয় কারণে ইয়ান তোমার গো ইজ্জত গরিয়ারে হতা হদ্দে তুই মুসলমানের গো ইজ্জত গরি এন হদ্দে ও মুসলমান তোমার যদি আই হেদায়েত ন করতাম তুমি এটা দিলে উচা هذا لغة بوزد لغة الحمدلله لغة التعريض يعني ارزون ليري তোমার ধারার হদে জনরে মারি আর জনরে বুঝা করি হারে মারি হারে বুঝাই না নহয়ুম কি আল্লাহ জনরে মারি না হারে দেয় আল্লাহ কি আল্লাহ হদন মানি বদলি গই আর আগে মানুষ হজতে মেলাজন আগে হজিয়াজন ফিসে ইহন মেলা মধ্যে হওয়া বাজাই বারুয়া নওয়াজিলে হনিকে নদ দাই হজিয়াকান ওই হলে ওদ উজরফুন নিলে বেকুন তুন নদে তাহলে আকস হেদাল্লাহ হারে মারি হারে বুঝা ইন আইন হইম دينيا غلط ده الله ولكن الله تبارك وتعالى هذه لغة أحيانا هذا والتلميح خير من التصريح أحيانا إشارة دي هذا هون دوري هون تنرى بلا هذا من جه هذا فلانا مانوش هذا والله هذا مو طيب كي الله هذا رقدوري هذا هويتي إشارة دي هنا أهل الله إشارة أرزن الله الآن ربنا بنفس المنهج خذ ولو شاء الله ما أشركوا الله يساتوب لياره ترى اكزونو شرك نغره ده هند لغوري فتو تولى الله تمہارے سيدي تو مسلمان ايودي الله انو ساتو تو يو ترى دلوچا تولى تو কি করা ফরের আল্লাহ শুকরিয়া করা ফরের আর কি করা ফরের হিতার আল্লাহ দোয়া মাগা ফরের উগ্গা মানুষ তো মুসলমান উগ্গা আলেমরা মুসলমানদের হি বারাত মধ্যে মানুষ বেশি মানুষ ইসলাম আননি ইন হাজার হাজার মানুষ কলমা হচ্ছে আলহামদুলিল্লাহ মানুষ আলিম মানুষে দেখিলে ইজ্জত করে দে ডরা দেখেন দিলে আলেম এবারে সওয়াল করে দেখকান সওয়াল হতে একখান আরা জবাব দাও না কি খোদ তুমি মানুষের দাওয়াত দিলে ইসলামের কা জামাত জামাত গুড়া ফারা ইসলাম জানে তোমার দাওয়াত লিয়ে রে মালায়িন الناس اسلموا মানুষ বারাত মধ্যে তো কেঙ্গুরি গুজ্জো মানুষ ভাই হদে আদউহুম বিন-নাহার ওয়া আদউ লাহুম বিল-লাইল ইয়া আল্লাহ পুরা গিয়ে করে হদ দিনের মধ্যে তারা দাওয়াত দি রাতের মধ্যে তারা আল্লাহ দোয়া করি الان ساعدنا على الحمد لله ادعوهم في الوجه والعنهم في القفا معلش قشنوا مونت فايله دعوت دي لوري بعد اشهر فرفونين الله لا يردهم ولا واحد فيهم خونه هدوم بيندي مع الاسف الشديد ادعوهم بالنهار دين مودي درا دعوت دي وادعو لهم بالليل راتي ولي ترى الله دعاء غري اشيسيان لياره اشيسيان حمايدي خوا মানুষ ইসলাম এনে খবরনি বারাত মধ্যে 11 মিলিয়ন 11 মিলিয়ন 1 মিলিয়নের মধ্যে 10 লাখ একজন দুজন নয়ন رجل مات قريبا رحمة الله عليه رجل هز الكرة الأرضية كلها وقو মানুষ
হিবাইয়ে যদি 11 মিলিয়ন ইসলামের নদলি বারাত মদির ডক্টর আব্দুর রহমান আসসামেত রহমতুল্লাহি আলাইহি ও বেনলে বুড়া ওয়াক্তত বুড়া বসত ডাক্তারি এরিয়ারে তরক্কি এরিয়ারে দুনিয়া এরিয়ারে টিয়া ভুষা এরিয়ারে কুয়েতর মানুষিন এরি আফ্রিকিয়া মাদের জলে জলে আল্লাহ রেখা দাওয়াত দিবাল্লাহ এদুম মানুষ গুড়া ফারা ইসলাম লিয়ানে এদুম মানুষ কেঙ্গুরি ইসলাম এনে قد أدعوهم بالنهار وأدعو لهم بالليل مختصر مرة تلا الله يرى هدي ولو شاء الله ما أشركوا آية تبارين نحط بين قوسين عنوان بنا آية تبار اعرف قدرك آية تبايا هذا جملة يبايا توار قدر تونسينو كي الله توار قدر تونسيني له বেশ না মাগিবা বেশ না হারিবা বেশ মাগিলে একটা লন নফা বেশ লালচ গেলে একটা হারি যাগই বেশ হারিলে বড় রাজা গই তাহলে হেতা লাভবে এনন নিজের কদর নিজে তো সিনা করে আর ফিল মুকাবিল আসমানে হদ ও আল্লাহ এদুন তোমার বান্দা বলে নাফরমানিয়ল গরদ দে আর একখানা এরিদো আয় সত্য আমি তার মাথা করে বাঁ হেলে আমি তারা করে জবিনে হদ ও আল্লাহ আর একখানা ফুরসত দাও না আয় সিরি ফাড়িয়া রে হি তার হেড়ে বুতরে গলা ফেলাই ফেললা দরিয়ায় হদ ও আল্লাহ আরে ফুরসত দাও আরে ইজাজত দাও আয় উড়িয়া রে এ নাফরমান বন্ধ বলিম বেগুলো রে হেসকা ফেলাই ফেললা চলে আল্লাহ ইতার আরে হদি হাল খালাকতুমুহুম তোমার ইতার আরে ফয়দা গুজরে হদ লা হদ দাউহুম এরিদো আর বন্ধ বলা রে তোমারা যদি হিতারা ফয়দা করতা তোমারা হিতারা রহমত করিতা দেখুন আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা রহমত খন্দিল্লাহ আই ফয়দা গুজি আর রহমত বড় ফিল মুকাবিল দিনিয়ান ফুয়ান ন আবাদন আরজ দন ফুয়ান গুজন হয় লা ওয়াল্লাহ ফুয়ান করি দেন লা ইমকিন হনদিন ফুয়ান হইনে ফারিদ মিসাল আইনে ফারিদ কিয়াস আইনে ফারিদ কিয়াস মিসাল বেগুন গলত ওয়ালাকিন তো একখান বুঝিব আল্লাহ বলে একখান গুরাম ইকে শিসাইনি দে আল্লাহ রিয়ান লো ইয়ান বেশি দূরে বস বুঝিব আল্লাহ আর ফুয়ারে আয় জন্দিল্লা গুরি সাই ফরিয়ার ফুয়ার আইন গুরি সাইমনে আর ফুয়ে গাল দিলি আর ফুয়ে যদি আরে হজিয়া গল্লি আর ফুয়া হামনা গল্লি আর ফুয়া গুনারিত পালালি আর ফুয়া অনে আর জিয়ল খাড়ালিও আর ফুয়া আর যদি আরে ইতাল্লা বলি আরে গর বেশি বেলা হজ্জে দেলিও আর ফুয়া ফুয়াল্লাহ রহমত আছেন আছে تون عايقو مخلوق تندل رحمة أسدولي الله تبارك وتعالى خالق الله تهندل رحمة طيب وندول الله يلا زي هي راجل ما في مقارنة ولا في قياس القياس والمقارنة غلط ولكن يعني بوزيب الله كان بس ديلو مدي يعني جوش أيفان استنباط مسألة يعني أيفان ولو شاء الله ما أشركوا وما جعلناك عليهم حفيظا وما أنت عليهم بوكيل آيوتي جملة با أتفرع عرطه زمان ماذا بشي لاغر وما جعلناك عليهم حفيظا نبيره هدى الله يا رسول الله تمہارے آئی ہی تر اور سوگیدار نہ بنائی خونه بوتر سویدا کریر خونه فاتر سویدا کریر خونه نواز نہ فریر تمہارے آئی تر اور سوگیدار نہ بنائی تو دعوت دی بده بنا اذا كان رسول صلى الله عليه وسلم اور ان ہودولی کافر لوگ کر وره آئی تمہارے سوگیدار نہ بنائی آيتيبا تو ديان لو فرق مسألة كان ديكي خدوم منشين خلي والله ممتاز جدا آيتيبا نلاقر بعض اللي فوار نصيحت قال لي وما جعلناك عليهم حفيظا بايزو دي شرع بايره كسو قال يا أخي وما أنت عليهم بوكيل يلا مع السلامة الآية هذه أصل الآية كافر لكر وري سوغدر نوباني ثانيا في من ليس لك عليه سلطة يعني هنا حكومت نين هنا حكومة نين فارر فوا دورر فوا فارهي بهنا عرض مربوط رنا
আর গরর হুয়াইও ন আর বাইফুতো ন আর বাই নাইও ন يعني আর حكومة سدهن دي لفوانو لكن আর حكومة سدولي آتوها ما هيتر دورا فريو أيو تبال يري خلاص مع السلامة لا ما ينفعش ليش ما ينفعش خنو منشي منكر دي كله فليغيره بيده منكريان آتلاري فردي وتهم هاتلاري بدولي جا فريو آتل نفردي دتو زبانه ولي خوفري بو زبان نفردي دتو ديله ديله دعا ولي غرا فريو إنكار ولي غرا فريو هذا الله أو بينول التلاعب بالنصوص مشكلة عصرية زحتو زيان منهي دليليان مونتو أني دي دليل الحاجي حاضر أسي نو مرة دليل الحاجي أجو معلش هنو دليل الحاجي أس دليل هنيكر هذا هدي بس يانور هذا هدي كيلا هذا منجين حزلي يري عقب فخر قلت هون حزلي يري شو دليل كريم معلش يانو قشانو يوم هذا الله هذا قام منشي تنا مانوش آر كومربوط أره غريب نويبو ثلاثة في جماعتنا ما يفكروا كلمة جميلة في هذا الزمن ثلاثة في جماعتنا ما يفكروا واحد خد عنده حج بدل هذا ما يفكر معلش قشانو يوم والثاني مدير مدرسة هذا ما يفكر والثالث معقب هذا ما يفكر ثلاثة في جماعتنا ما يفكر إن عينه هوي أرزنه هي دي لكن شنو نلاقي بقونا ورنا ما نعمم على الكل ولكن في الأكثرية ما شاء الله جاب مظبوط ولو شاء الله ما أشركوا وما جعلناك عليهم حفيظا وما أنت عليهم بوكيل أيوة دي بدك كم فائدة لفريبة هنان عدم تتبع عثرات الناس فلان يكينغو جي دوسانا يكينغو جي دوش بصر آگه كينغو جي كوري بصر آگه كينغو جي قلة كينغو جيل فورو كينغو جيل يا أخي أنت ما لكش حاجة هذا الله هذا خليك في الدعوة وما لكش دعوة دعوة ده بها هدايا أريد فلا خليك في الدعوة وما لكش دعوة كلام جميل كلام باللهجة المصرية عندهم قاعدة خليك في الدعوة وما لكش دعوة تلو بينهم لا تتبع أثرات الناس هذا الله رسول صلى الله عليه وسلم هذا زينيكي منشر عيبر في سالي وجه زينيكي منشر عيب توا الله يهتر عيبره يهتر قرب وتر دكيره يدوليو يهتر عيبيا نيلا الدنيا کا قرب مانش بقولون لردها كي الله تو منشر عيبر في سالي وجه ده الله منشر عيبر في سالي نفريش ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون وقو كافر دكو كافر جاري توين إتر بطرير هيتر دير دكفافان قال نوتو هيتر دينوري قال ديو دولي هيتر كي غريبو تو دينوري قال ديو كي الله إنسان هدي با ما يحب الهزيمة ولو هزيمة ليو هيتر قالوا لي اعتراف نغريبو غشاش گجو نو گری والله نو گری هنو غشاش نو گری تمہارا غشاش گجو دی دے حجو یہ نیلا زمان خود سبحان الله تنان هدار فروني نہیں اکن نیلا فلي هنا زمان مار كان دي خود تنان هدار فروني نہیں ثلاثة ما يفكر هلا منين وثلاثة تندل هدا ما ينتهوا نفور ابو الجبادة حلا فور إنسان دينا دورا وري هو بريبو زي لعبة الشطرنج نفورا أول شيء الحديث عن الجن جنات الخطا أوه جن دكي جنكي گوجه مدين الراستا مدين ازدون غاريم مدو اٹھے خود دعائے مانوش کو دکھی دے گادرتے ندلہ خود اندلانے دعائے ويته وريجي مريجي طيب خبر هون فيس ما أدري سبحان الله كيف وصل الخبر هنا تدو مريجي تدوار خبر ديه هنا الجنات الخبر ما ينتهي الشيء الثاني اللي ما ينتهي الحديث على الأمراء والسلاطين باشا كل رعيب باشا كل الخطا أمير الخطا إن فرا
الحديث الثالث الحديث عن الكورة وما أدراك ما الكورة. والله ما يغلق. المشكلة الجرر فوين البافر فوين فصاص واحد ناشطة ما شاء الله دشوا هيدرا دشوا فوا بقوم متفقين فارر فوا قوي زنا فجدي دشوا بجا فجدي بالله إلا في الكورة. هيدرا ده باي شدر باي جيران رفوا الله رجوا جاك يلا فريقنا واحد هذا فريق ثاني انت اخويا اللي برا احنا فريق واحد. وبين اللي بسرعة الدنيا ما دي الاحتقان الرياضي بول كلار اندي لقوا انفجار يبدو بين رسارة منشر روكينا فريم. إذا ما تداركنا من الآن بول كلا زدرا بوت بدار تياجي بوت بدار والله ما نزلنا ده نبوت بدار والله تايم فورا زله سكند فورا زله قالوا ده نقولي انتهينا هارا زفتو تياجي خزيا الدين خلايرين أود دوج دينارين. الغريب جدا أزياء كيور هتا هدا هوي بارانين 10 বছর আগে খেঙ্গুরে হনে কাজ ললিবার হতা আজ্য হদ্দি এটা তো কাশি ললিবার খানা দাই গিয়ে টিয়াদা বরাত গজ্জো গে বার যা নেলায়ও গিয়ে গই বেগুলন ইন বাহারত মুসই আর ফইন্দ তো হতাই না জন্য ফুরার. ليش يا اخواني ليه ما عندنا مخ فكرنا يا خلنا ليش ما يكون الشيء ارتم هم برات كانور خدون هم تمدامي فورا جاغو فوري هذا من هذا الشيء بول كلا دامي فورا جيوي وقت نيلي جاكو فوريبو. إذا كان ما انتهى في نفس الوقت معنى هذا الكلام عشق عجيب. أو بينول شريك قد بورد الله شريك أسيب لكن آج نورا جدود الله شريك خوي دللا قراتو هتيو شركين الناس ما ينتبهوا لها. كيف شركين هذا شرك المحبة وشرك الخوف. كيف شرك المحبة من فين جبت الكلام هذا؟ الله يهدي ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله. الله رفوان زودي هنوك يوري آدر گجو دولي تو آدر مازه شريك گجو الله رفوان الله تنرى بيش آدر گولي كنيبو الله رفوان ماني نوازر رقدت بول قلا ديه الله يشو بول قلا نشويبو سايفه لياقي بعدين احنا نصلي ونو بين الفازنين. عمر الشيطان ما يقول لك لا تصلي. الله يهدى قرآن المجيد يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان. سيو قفزات الشيطان نوه والله قفز ماني فالمجي خطوة ماني خيمجي شيطان خيمارة فال نماري شيطان انتو لدي دود دهالي تون ديكي هو بيان فال ماري نهاري مع السلامة هو بقى شيطان هو بده يا أخي لسه تحليل شروعي بول كلا ديه خاصة عصرت المدير مباراة شروعي يا أخي سايف علينا بعدين نصلي لا تصلي نهوي بتواري أبدا. شوط الأول فرية يا أخي لك يجي تحللها محفونة فرر هاي راح التحليل. شوط الثاني شروعي لا هين ساجد ده قاعد على الشاقي ما يقول لك لا تصلي يقول لك أخر إيه أخر الطون عشان يدك وري. ولاحظ القرآن الله يهود حضرت يوسف عليه السلام القصة مزيد وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين. آية يتبت بنا ديان فايدة لي لأن الكلام آية طويلة فكل جزء فايدة. كان فايدة لي تراود. إيش معنى تراود؟ تراود مانيكي وبين التراود يبر ماني بود بالله قرنا وزيه تعال في العمق قد جداي. إيش معنى رويدا؟ رويدا خنودين خال دارك نو أستي كان رويدا خنا كسو عندين خطا هور ساوا يا الله بعدين بيرار أستي يتيم بيرات خطا هودي عشان بس خطا هودي عاطف فرشاني لاقي الدين. الغريب جدا والله كان واقعة أنا ما أعرف واقعة مين ولكن وقت تليفونه اتصال هذا الاتصال اداني شيء عجيب.
هتيو منهر نهتيو منهر لكن مختصرا وقام يفوا خداري تيرا وصر مدين هوردي أو أجي تيرا وصر دانوين بجايره كلايره أدري لقى بسكوت دلا قمولة تنبوي زور ماذا بيجي رود ماذا فوجي دينو تو فيدا راشي تو فيدا ما يهانا نهالي فيدا بافهانا نهالي فيدا غودا غور كامل آر فيدر وري آي غورا هوني فري وقوا دوا ما شاء الله سنة ورا سنة صوفوي والله العظيم عارضين هياي ونرالين هدي تولي صوفوي بعده إدارة مدهين فيدا ده الله آرقا منشط فت فوجي ده مانو شوية هادر تلفون مجدين خود بس آن لو دیار هدا حسنا تو تمہار ہسٹوری تمہار کہانی سنتا فرشانی شوني فريد داعي تمہار ورا كله ظلم باب شوية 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 زاي أكبر دون حمان قريدي ذكرنا بينه الآن أول فائدة من هذه الآية تراود رويدا رويدا أستي خطوات خلاص الفائدة الثانية قد شغفها حبا قد شغفها حبا ولا قد شغفها شهوة ايش رايكم يا شباب اما يفوي بي يوسف عليه السلام وركي عدر قد جده بنا ناكي بور الله سيدي كان هو خراف الله سيدنا بور الله سيدنا الله قد شغفها شهوة نغيره شغفها حبا كهوية لأن هذا المفتاح إلى هذا اليوم خنوق قد باقي طبعا باقو كله خطر ليره هتا هو زندلا باقو بيوك زندلا خطر بيوك هاتو حسن نوليو خنوق قد باقي إنه هذا عايد الله خرا في كل بسارة ولا نامو أريبو بس كي هبدا أنا أحبك والله هاي ترى بشادر قريدي هاي تاني فريدي توارا وزنوني لي هاي ديواناو كي كده فولو كي كده يلا عشي كدي فانا والله هنا مشكلة والله ثانية يقول والله من هذا الدرس استفدنا حاجة ثانية كان قريب برادين أسلوب البراء هذه مشكلة ثانية يا إخواني قرآن هود قد شاف حبا ليش لأنه هذا المفتاح عاد الله غير شندر هذا ما يفندر تعرف قدنا فريدي خلاص تعرف النساء يعني شيء كدي فانا هوني فري والله مشكلة ثانية هو تعرف قد جوجي هذا الله يه او ما يفوينال او زرفوينال تمہارا عزت اور تمہارا حفاظت کرو دشمن আইবদে সুরাই আইবদে আই সুরগুতম না হইব আই খরাবি গুতম না হইব আই আদর করি দেন هو هذا المفتاح ولذلك هذا القرآن باقية معجزاته إلى قيام الساعة كل يوم تطلع جديد نجي في موضوعنا الأساسي ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوهم بغير علم نابوزات هتر ديناره گل دیو اس تمہارا ديناره گل دیے هتر بوتره گل دیے تمہارا اللہ رے گل دیے هتر فريقره گل دیے تمہارا فريقره گل نہ دیو اكيد باهوغ من هله بايغوي الفريق اهم يا اخواني الاحتقان هذا استزحوا ما فريمها كذلك زينا لكل أمة عملهم تواتو زين كان شيء فصل غير أرقم أنو جزت بيا كان شيء فصل غير ثم إلى ربهم مرجعهم بقولوا نرى الله إذا ما قريبوا فينبئهم بما كانوا يعملون كيكي قجل كان بقوم بزاديبو وأقسموا بالله جهد أيمانهم كافروا لي تمارا إيمان كان وانو هذه الآية فيها حاجة عجيبة زمان ليرة في ربط بيننا آية تبر فايدة كي خذون كافروا لندلتك كل باطل يترى يسوي نفسه منصفين محايدين أنا إفادينو زي أنك ترى مثلا هاي بك انتو زيه من الصحيبة كرتون هدون هذا كرتون كرديا خلاص هدي دشتيا دو إني هاد داري أبى هذا هاريانو ندك تواريانو ندك فندرة دو يا هذا هاريان تكدي لاحظتم هيدا هذا هار كرديا هدي دشتيا هذا تواريانو ندك هاريانو ندك فندرة دو فندرة هدي بهنا تاكد هاريان هذا
الآن مشكلة بعض الناس يسوي نفسه محايد. محايد معنين آي فاديونو فاديونو آي اديونو اديونو آي حاكتونو باكتونو كي الله شدي بيسر كنتو شدي. احذر من هذه تحريتكش. ليش؟ خدوم منشي آيري كي غريبو بيسر غري فانغوري ياري তোমার খিদমত করে ভাঙ্গুরি তোমার আইবেকুম ফেড়ালি ফেলাইবু ফেড়ালই গিরা সুন্দর করে মারিবু হিতি ইন উড়ে উড়ে ফসা দে ফেলাই তুমি হইতে না পারো ইন হড় হড় গিয়ে কিন্তু তুমি হইতে না পারো انت امشي بالمنهج ولا تمشي باللسان وقا منهج زبان لنا منشد মিশা যার জিয়াদার বাড়াইতে হদুন আগে হইতো তো জিয়াদারে বাড়াইতে হদুন নেই এখন তো জিয়াদারে বিরাইতে হদুন দিনে সইন্দি চলে মুরদারে বাড়ানে পারে খালাস তো মরিদার হড় বাড়াবি জিন্দারে বাড়াইতে হদুন ও বেয়ানন জবানে যার জিন্দিলা মন হইলা হই পারে لا يغرك اللسان شوف المنهج إذا هو الراسطة ما صلدت كي طريقة ليرى صلدت كلامه إيش البدايات إيش النهايات شوف المنهج ولا تأخذ منه اللسان هذا الله هدى وقوا غورا تطاي هدى دادا ياري دادا تطاري أو دادا آتو راشي كي تمنهار دادا هدى بورا ده موسم نو শিকার করে তো সৈয়াদ কল আছে নাতি এখানের তো দাদা এই নাতিলা বলে না ভারি নাতিরে লই উরা শিকার দে সমত জাল মেলা মারি একজন আয় বিষা দিয়ে ফেলাই তারা ধরি ফেলাই দুজনের তো সুরি লই আয়রে আর অজ্ঞ তো জেন দিলা অজ্ঞ জগরার খাঁদি খাঁদি জগরার ইতারা নাতি ফরান লুকি রই এক কিনারে ওই রই তারা দৌড়াইব দাদা এ হানের আর দাদা এ হ দনাদি গল্লি দে না হাম্মান নাতি হদ দাদা নডরাইও হদ কি আল্লাহ হদ বিশে রাহমাত ওয়ালা মানুষ ইবে খানা দে সুগে নদী খন নে দাদা এ হদ দে ও নাতি সুগর ফানিরি কানসাস আ তমদ সুরিয়াস জি আনরি কাসা هذه قاعدة في الحياة اللسان والعين بيريبو تمارهمها ودفاري تماري كيس فوريا رايبو بودي لا غوري ايبو انظر الى منهجه هذا الله يدار مكاوي زمان مثل مكاوي لاقي اللي ما يخاف الله لا تقربه زي الله نورا إذا كنارة نوزش مثل مكاوي اللي عايش بالحيل يموت بالفقر فكر مكر الكلمة عربية فصيحة إنه فكر أنت عرفت فكر ومكر أنت مكر كلمة عربية فصيحة فكر صلير هيدا دهامها غوريفوي مراهوريو فيا إخواني خطوطوني عيري محايد كوالا إنصاف ولا كوالا هندي لما نشدون جاهل الزمان ما دكيل هيدا رأي علي توارا تو بوز والا مانوش توارا دائما أخلر هتا هو توارا تو دائما سماجر هتا هو توارا إيمان كان وانار إذا رهود والله يا رأي من النوم بس كان علامة دهاته هو كان حبس فرا ولا دهاته هو عربي كان كسو سبو دهاته هو كان هنا قدرة دهاته هو يا أخي بالعقل كسو دهاته هو دهاله أرى والله أول الناس من النوم وأقسموا بالله جهد أيمانهم الله القسم يرهود ده لئن جاءتهم آية أشهد له هنا دليل فايدة ولا هنا شسوق دكيد ولا لا يؤمنون بها أرى إيمان النوم ترى الله يجاوب الدين قل إنما الآيات عند الله الله يقدر الديبو ده الله الاختيار لي توار ما قالوا يرنو الله هنا توار محتاج نو توار مجبور نو دكانوا بينون وهذا ربط في المجتمع الآن ربط في المجتمع معني سورة يرى سونغ دخله جاك الفرج كوشيو لكن إذا نصر قرأ دولة هيدي جان نشويبو বুড়াই গজি দে খরাফি গজি দিতে হদ আল্লাহ মুকে শুনো গরম সঙ্গরে হজাই হদ কোরআনের মিশন ধরে হমদক করে আগে কোরআন গদত্য দুয়া দত্য বাদে গল্লাব দু গল্লাব এক করে কোরআনের মিশন জেদুন আশেদুন وهذا عيب والله هذا عيب هذا غلط تقولين قل إنما الآيات عند الله الله الاختيار الله يدي لدي فريق وما يشعركم أنها إذا جاءت لا
মানুষই না নাকি ইনসাফওয়ালা কোয়ালার মুহাইদওয়ালা কোয়ালার ইতার একখান দলিল মাগের দশান দলিল দিলে দিতেই মানুষ আনিব বসি দেখেন হতাল্লা রাস্তা বানাই দিয়ান হিতে অফাটিও দে ওয়াইন্নামা দরমিয়ানে কোয়ালার দি একুলত দে একুলতিও হয় হদিন হাই ভারত চাই না সুরর নদিন গিরসরের দিনে সুরাইয়ার নদিন বেগুম বাই ফেলা হদিন হাই ভারত চাই ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون الله والله يا شباب يا حبايب الله رسالته آية دبتو كان أقول دورا زيو هذه الآية تخوف دورا ده هند الآيات دولة غفر ده هند الآيات كي الله خود زيني كي فولا دار دعوت دي دعوت فوصي ذهن كل دي سماج كل دي ترى بوزيو دي حق ديان تو نو مانه إيتا الدليا بدل دي فليم ونقلب أفئدتهم وأبصارهم نماز حق ديان سنوس ما بفر حق رهباز قرا فر ديان سنوس الله حق ديان سنوس مدرسة زايرة دين شكا فر ديالم شكا فر دين سنوس نوانور ديلر الله بيجر فرق ردي خلاص إذا تو يار أرهدم بيشاش لاقى فعلا إن بيشاش نلاقار ترى الله يعطينا وددي عطينا وددك يلا طريقة فوسا ديل تخبل قري نول ودهت الله أو بينول ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة فولا مطي منوع ناس دل بدلي فلي الله يعرفون دل عذر قرص سوسيلا قومت طهورير تو أجل الله دل مذك السود دعوة الله عذر رك تو موسيت مذاعي فريد إذا كان رسول الله صلى الله عليه وسلم أحب الخلق أحب الناس خليل الرحمن رسول صلى الله عليه وسلم رسعتي ولي فولا عمر نوم عن ذا فولا خلافات أحد الله رحمه مزيد زدت ذا مانوشين بدلجي فريجي إذا كان آدم عليه السلام زي إنسان وري الله نيزر مقدس هذا فولا كوجد هندي لا إنسان فولا جنات جنات بارك وريده هلي إذا كان يونس عليه السلام فولا جنات الله يفاني ماذا فجرار ما صار فدا ماذا قال دي فلي تمہارا دارا هندي لا دار قرر الله كينو غوري آرا كينو هوي كي حمد نو زاي تلو بينول الله ركنا دورايونا ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون آي ما تيد الله دارك كنوي شو دان الكاجيوي زهتو راستة غوري جاي نيلي نفاري بدين دوار ولو أننا نزلنا إليهم الملائكة خدوم منجر حاسي فرستا نازل قريدي دولي وكلمهم الموتى مرأيزو دي خبرتوني لآيار هنا خطا بوزي دولي وحشرنا عليهم كل شيء قبلا حشر عبوده آخر زمانات लेकिन आगे को कुछ कबूला मानी गबलों का कुछ तो आगे को कुछ दूल्हा हशर आरा देखी बल्ला खुदुम मंशल्ला हशर को रिगाले आरा सुके देखी बल्ला इंदिल्ला खुदुम मानो जज़्दा हशर नौशर सुके देखी बादियो ما كانوا ليؤمنوا إيمان واني أوتي بره خدوم بين دين هورا يا أخي مو معقول حشر سوق دكي بعد ده إيمان واني بده تون قرآن ماذا حشر يبغى خدين تواتي إيمان واني نكى كان هو بيان رك هنا قرآن ماذا الله حشر كوري يبغى خد واتي دين فان تواتي إيمان واني عشانين تو قرآن ماذا الله مساواة تخل بنت لا يمكن تو سوق دكة فان نه أو سوق دكة فان تون زوكانور
ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون الله يسعد ولا إيمان أني فريبو دي الله ينسعد ولا هنك إيمان أني فريبو وكذلك جعلنا لكل نبي عدوا الله يهد سنة الكون هند الله هر نبير فيسالي وقوق هند الله دشمنال گزاري زيه وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن هر نبي يولر فيسالي شيطان كل فيسالي أشيل أدفاري تمار فيسالي وبر فيسالي دعوة الرحمة أصلت هم فيسالي دشمن أصل شياطين الإنس والجن كسو جنات أصل فيسالي كسو منشو أصل فيسالي يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا একজনে হতায় শিখাই দিই হিদারা বই আরে তোর সদা না করে হেন্দিলা সুন্দর করে হতাল নেলাইও জানে তুমি তো ফলো যাবে বই এ হতাই নেলাই তো ডর হাম করিতা মাসালা লুগা মানুষ মালেশ কিসা ইয়ান হলে গুসা নয় এবার তুগা জারফোর নাম তো এই দে আহব্ব يا أخي إيش أحب نام توليد زيرار لجنة المواليد هدي إيش أحب روح إيش واسطات هز البلد عشان إيش يسجلوا اسم البنت أحب يا أخي أحب لكدي أحب لكدي هيدار من جس سؤال قرده وما يتوزر فنا ما أحب كدوا يا خاطر مارا تركيب وزيبا زيت تاني كي زرف واحد بصري مدرسة قلادي هدي ياري شانتي زيدون زرفوا ناس بيقولون هو ده أحب بلال صالح أوه دون زرفوا جانا هذا القرد وبعدين يا خالد تدي أركان هذا تقولي فلا فتي يا خالد بقى إنه صندو دكانو بينو وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون اندلا شندو جا করে নেলাই বুদ্ধি তারা হলকল তুমি তো দরো যাবে এন সিয়ন বুদ্ধি তারা ফা হড়ে ইন লইতে আমরা বহুত কাম করি বেদাব এ বুদ্ধি গিয়ে হড়ে বুদ্ধিন হড়ে ইস্তেমাল হবে আর না বানা হেড ইস্তেমাল বানা অন্য হনমিক কেন যেন নাকি তা আহব তুই 7 বছর বাদে বলে বেশি শান্তি ও আল্লাহ এই শান্তি ভাই দে জিন্দেগি ন হয় হিন্দলা শান্তি আল্লাহ এবারে সই শান্তি সিনি বলা তৌফিক দাও اندلا مخ إن لو عرار كنا تدوري فتا زين نيجي عرار هدوم من جاء الحمد لله عادات هدوم نوريجي زرفوا دور لي على الجوري فلو على الجور فما تقول على مريض فلو كيلا زرفوا يبي مرض فين سوكي دكينا فريبي مرض فين دي زرفوا يبي دكينا فريبي كيلا خد زرفوا يبي مرض فوا دكينا مرض فوا مرجبي كان إن لما نحش تكلنا بيننا كيا بنيهور والله خطيان سيدولين فرا زرفان دوريدين بقول أركانه زين بي موجة كولولتي لا زرفان إلتي يم بقول مرجبي متجول ده شاطر تقولي فلي لارد ده كرانه فريبار يا أخي شو المخ هذا عندي لا مخ عندي هنا أنا أعطيكم حاجة أنا راح قشان هويو أزيارة إنغوري بجار كان هويو أول مرة أشهد مسلم إنغوري بجار العادة هذه موجودة عند اليهود يهود البطرة دورور هذا ما يوحي زلي خلاص خده شيطان فكا ساري كلتو يطوفها الشياطين خده ساري كلتو شيطان تولي كي غرو ما يفوي بشيطان هو جاوي تولي كين غرو غرفة مدة قال ايري ঠালা মারিয়ে রো হলো ইনসান নদী كمان هذه عادة عند اليهود ايش جاب العادة هذه عندنا هردك الله عادي باي فونسكاي هذا لو بين الخدون شيس باستيكو زين نيجو حانا لوي كيليفون
ليتهم قالوا طواف لير نواز لفون خانا لنواز لفوني قنا قريت خبرنا نفسه ترى اليهود وقت الأكل ما يهرج أبدا النصارى بالعكس تماما خانا رقت ماذا اجتماع رقت ما خانا بيقول كل هذا بڑ بڑا الدنيا بڑ بڑا بيقولون والمسلم في الوسط لا يهرج كثير ولا يهرج قليل يهرج عند الحاجة بس زيان خوفري زين نجيب قمانوش قبورة هو رسول صلى الله عليه وسلم وداك بشيء الدين خانا هاي بالله عاد برار تنبي هد يا غلام أوفتنا بسم الله يرها دنادها كنارة لولو يرها تنبي متلنا خانا هدوكتوت نعم متل الله يهد على وكذلك جعلنا لكل نبي عدوا عارف رسالة دشمن نهوش يلا حق ماذا صد لهم هذا دشمن شياطين الإنس والجن شيطانو جناتو إنسانو منشيو يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا إيش معنى زخرف القول؟ أو بين المسجد يعني المسجد صوت دياره إيه سما جيب سين نزيتو كي هو مسجد نو هو جنا صوت نو هو جنا إن جدي كي هو زخرفة بجناهر إيش معنى زخرفة؟ بيشندر بجدوا كذلك خدون مانوش حق ده هذا دانغوري هذا دولو كم مجفن هذاي لكن مسا هذا هاي بس مولك خدون مشتدي ما شاء الله لسان ينقط عسل زليان زي مسوريلي مشتزوري هريبو ما شاء الله عليه إيش السكر اللي فيه مصنع السكر مصنع العسل هين مثال خذ يدين لك أنا هو الله هذا زخرف القول زخرف القول معني زين يهون زخارف دكار زخرفة إنك يجود شندر جودين دكيار شندر لقي خذ يدين لعاي كارت غريم بي إنه زخرفة دكيله شندر لقي يهون منجي غاريول كينده والله كرتون هذا نودي صدا مرادنا نهاردي صدا ماريرن كله إدار بقولون داندا بقولزوري جاكوي تو مجھے گارين كلا كينر عشان الزخارف زخرفة نادي ولا يا أخي يا دقة قديمة إن أقر فران زبنار هنها زخرف القول بعد هذا غرورة إيش معنى غرورة بعض الناس يفهم الغرور هنا غلط غرور معني أصلا فخر تكبر لا هنا غرور معني خدعة الزن هذا بعضهم الدنيا مده تقول إلا معني في النوم غرور معني خدعة دو هاديان ميابتنا هنا ما جفنا مدي طيب وجو حديث المؤمن غر كريم غير معني خدعة ولا لا هذا الله زخرف القول غرورا يعني من الغر خدعك ينقر هاي ده ومشتي خطا دي ده سلوا إنه دي تو خطا رين ترتب قرين هتو يا الله خطا يفودي كتبان خطا رفيزالي خطا يده خوي برا قلتلو دي كل ما فري بلاي سوي ده حاسا ديان دنيا هو ده سور هده نويتكم يلا آرين شندر قر خطا بوزاي ده الله اتيارا خامجه ادون دوغفار ادون تيانر تارا غسا جيرك يلا يد شودري كرد زخرف القول غرورا هذا الله بينول هذا زخرف القول نوديدو مساودا نوديدو ايدو خط نحتر هذا الله هريدكو ولو شاء ربك ما فعلوا ادون كنغري غورا والله تو نودي كونن الله يهود اي ذكر اي نصادم بولے نوجو ولكن تمہارا ہوش دید تمہارا ہوش کا استعمال نہ کرو فذرهم وما يفترون آية تبع عجيب جملة النهاية عجيب فولا خد يوحي بعضهم إلى بعض ترى الشكاير أخير خد وما يفترون فذرهم يريد فلا وما يفترون معني بناوتي هتا الزن هذا بناوتي منو نبوزم بناوتي معني فڑے هتا بناوتي معني سينا مسا هتا الله يهودي در زدون خدا خور بقوم بناوتي فڑے هتا مسا هتا فذرهم وما يفترون كم الوقت ساعة ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه
وليقترفوا دكان ولتصغى إليه বানাওটি হতে ইনফুনি বদে হনে বানাওটি হতে মিছা হতে হনফুনি বদে জাত দিলে মধ্যে আসলান আল্লাহর খৌফ নাই জাতু নাকি আখিরাতের দিনের আখিরাতের ডর নাই কিয়ামতের দিনের ডর নাই হিজে ইদার হতা ফুনি আরে নিজের ফায়দার হাম্মি নেরি দে ফেলা কি আল্লাহ ইউটি উঠে ডর লাগাই দে আল্লাহ ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة آخرة الجنة نمانر إذا تخطين فصل لغير وليرضه فنوك مضى لغوك رازيوك وليقترفوا ما هم مقترفون أصلا اقتراف ماني خيلو فلون خطاليري منشر خيلو فله فر ماري فله فر اصلا عرب زبان مده ان لكن بلاغتي هدا هيده خد فلانا ري قال دي فره نك قال خوده قال كنغور دي عار كده هوسي تو قال ديك هو هذه من الفصاحه البلاغه البرماويه ليش والله يقوش اقو دي لي زدور نفوري قال دي له الدور فوري جراحات السنان لها التئام ولا يلتام ما جرح اللسان سوري له هادي ديله زورالو زليانه كوف ماريله زورينلو معلش تايم لامبو جاي المسجد القادم فين الجدول عندك ايش بك صرت جديد جدول عندك ماني عارف دحين الدرس القادم تعرف المحاضرة القادمة فين؟ أنا حتى ما أعرف الدرس القادم فين ولكن سامحونا إن شاء الله يقدموا الطلتي لازم نعرف تعرف المنهج أنت الدرس القادم الله يتوفيق دلين حسب الجدول إن شاء الله إعلان قرد يزيبوه معليش سامحونا لكن إن شاء الله من الأسابيع القادمة موسيد عيديان خنان ذكر قريب يا خنان خوني فري إن شاء الله نحسب الإعلان نبين دي إن شاء الله إعلان قريبه طلع يدي حلقة مر إن شاء الله تكمل قريب أفغير الله أبتغي حكما إنسان كي بيصار الله ريك كدي توعيه ناكي منشري كدي توزع إذن هذا الحمد لله محاميان نقرب الله ريك بيصار درماني الله رحاكم مانون ماني الله القرآن رمانون رسول صلى الله عليه وسلم الحديث رمانون ها الله القرآن رماني زيتني هاي فائدة فين تدليل قني لفري زدني هاي فائدة نفاي هذه هاي نوت داي هذه مشكلة ثانية سأل الله تبارك وتعالى توفيق دل إن شاء الله يدهف تم نارد ولويم تفسير سورة الأنعام جاسد عشاء سدير قرآن شريف بكامل وقوة تفسيره بالله عرر زبان ليري لكن دحين احنا لنا 5 سنوات لسه في سورة الأنعام عمر يبغى له عمر أو نخلي يومين في الأسبوع بدل ما هو يوم واحد في الأسبوع نخلي يومين في الأسبوع الله يسمع منك الزنود سأل الله توفيق دل إن شاء الله نلتقي الأسبوع القادم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وآله وصحبه أجمعين